بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اچھا، یہ بندش ہے، نحوست ہے، خواہ اس کا دل دماغ باندھ دیا گیا ہے، یا علم تعلیم کا سلسلہ وہ باندھ دیا گیا ہے، تو کسی قسم کا بھی علم کوئی بند کر دیا گیا ہے، یا کوکھ کا باندھنا جیسے اولاد کی بندش وہ ہے، کاروبار باندھ دیا گیا ہے، کسی کا رزق باندھ دیا گیا ہے، تو اس کے لیے یہ انتہائی ہی طاقتور اور اثر پر تاثیر والا یہ عمل ہے۔ آپ نے اس کو سننا اس طریقے سے ہے کہ سر آپ کا شمال کی طرف ہو، پاؤں جنوب کی طرف ہو، لیٹ کے ہینڈ فری لگا کے مکمل یکسوئی کے ساتھ سننا ہے، اور اس دوران آپ کو بلائے کوئی نہ، ہلکی سی آنکھیں بند کرو گے۔ ہلکی سی جب آنکھیں بند کرو گے تو آپ کو ایک چیز اپنے کنٹرول میں لے لے گی، آپ کے جسم پہ بہت زیادہ بوجھ آ جائے گا، نیند بہت زیادہ آئے گی، آپ کے ہڈیوں کے جوڑ کھل جائیں گے، اور پاؤں کے راستے سر سے پورے جسم سے ہوتے ہوئے پاؤں کے راستے سے کوئی چیز نکلتی محسوس ہوئے گی، آپ کو ہلکی ہلکی گرمائش محسوس ہوگی آپ کو۔ تو جو بھی اگر برے اثرات ہیں، کوئی اس طرح کوئی درد مرد ہے، تو انشاءاللہ وہ فضل خدا وہ بھی جائے گی۔ تو پانی آپ نے پاس رکھ لینا ہے۔ بہتر یہ بھی ہوگا کہ آپ عطر پاس رکھ لیں، اس سے بہتر یہ ہوگا کہ آپ اگربتی اپنے پاس رکھ لیں۔ جب یہ مندرہ اینڈ ہوگا تو آخر میں پانی بھی دم کر لیں، اگربتیوں کو بھی دم کر لیں، اور عطر کو بھی دم کر لیں۔ اگربتی روزانہ ایک رات کو مغرب کے وقت سلگا دیا کریں، جہاں پورے گھر میں اس کی خوشبو جائے۔ عطر بھی آپ گھر میں بھی لگا سکتے ہیں، اور عطر جن جن لوگوں پہ اثرات ہے، گھر کے جن افراد پہ وہ اثر ہے، وہ عطر استعمال کریں، اور جس پہ زیادہ گہرے ہیں وہ تو ہر وقت معطر رہے۔ کاروبار والی جگہ پہ بھی عطر تھوڑا سا وہ لگا دیں، اور یہ عطر، پانی اور اگربتیاں آپ نے روزانہ ان کو دم کرنا ہے۔ جب یہ سننا ہے تو اس وقت دم کرنا ہے، پانی بھی اسی طریقے سے، پانی سب پئیں، تو اللہ پاک کرم فرمائے گا انشاءاللہ یہ سب اللہ کے فضل و کرم سے ٹھیک ہو جائے گا۔ پھر بھی کوئی بات ایسی رہ جائے تو وہ آپ کمنٹس میں پوچھ سکتے ہیں، سب کا فائدہ ہو جائے گا، یا پھر واٹس ایپ پہ پوچھ لیں، بتا دیا جائے گا کہ اس طریقے سے سن لیں۔ اللہ پاک کرم فرمائے۔ اگر آپ کو پہلے دم سے ہی جو میں نے بتا دیا ایسا محسوس ہو، میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں، زیادہ سے زیادہ لوگوں کو شیئر کریں، تاکہ لوگ فیک لوگوں سے بچ سکیں، اور میرا چینل کا وہ بیل آئیکن والا بٹن ضرور دبا لیں، کیونکہ میری ویڈیو، میری ہی آواز، میرا ہی تھمب نیل، میرا ہی پوری تصویر اور میری ہی آواز لوگوں نے اپنے چینل پہ وہ کیا، اپنے چینل بنائے ہوئے ہیں، تو وہ غلط ہے۔ میرے صرف 2 چینل ہیں، @امید5، اور دوسرا ہے آن لائن وظیفہ ٹی وی۔ تو اس کے علاوہ میرا کوئی اپنا چینل نہیں ہے، اور کسی سے کوئی رابطہ واسطہ نہیں ہے قطعاً کے لیے، نہ ہی میرا کوئی شاگرد ہے۔ استاد تو میرے ہیں لیکن شاگرد میرا کوئی نہیں ہے۔ تو میری دعا ہے اللہ پاک سے کہ اللہ پاک آپ کی تمام پریشانیاں جو بھی ہے، اللہ پاک اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کے صدقے، پانچ تن پاک کے صدقے، اللہ پاک ان سے نجات عطا فرمائے۔ ابھی چلتے ہیں عمل کی طرف۔ دیتا پیر استاد مینو یہ علم پڑھا، رکھ بھروسہ رب تے یقین خوب ادا کر عمل دی ذات پاک دا، دعا رسول پاک دی مندرہ علی المرتضی دا، خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان نو، کرے ہر ڈر خوف تو بے پرواہ، چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا، یا علی یا علی یا علی یا علی، تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی، گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ، لا الہ دی چلاؤ اللہ دا تیر، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آفاش دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آفاش دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواش دے میں گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا،
ظالم جابر کافر تے کہر ڈائے نہ لیل مرتضادہ ظالم جابر دی تھی نہ کاروبار دے کرتبہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے میں گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹھا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ لیل مرتضادہ ظالم جابر دی تھی نہ کاروبار دے کرتبہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے میں گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضادہ ظالم جابر دی تھی نہ کاروبار دے کرتبہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے بے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضادہ ظالم جابر دی تھی نہ کاروبار دے کرتبہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے بے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹھا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضادہ ظالم جابر دین تھی نہ کاروبار دے کرتبہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے بے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضادہ ظالم جابر دی تھی نہ کاروبار دے کرتبہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے بے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضادہ ظالم جابر دی تھی نہ کاروبار دے کرتبہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضادہ ظالم جابر دین تھی نہ کاروبار دے کرتبہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے بے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضادہ مار بگھاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ لیدہ جن بھو چڑیل حمزاد کافر موزی جادوگر کا ہر وار ڈھائے قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نظام موزی جادوگر کا کلیجہ لائے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے نادے علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موزی کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال یہی میرا خنجر یہی میری ڈھال کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا مندرا علی المرتضادہ پل وچ ہر درد مرد سودش ویرس فاضل چربی دے بے اڑا ڈنگ زہر کیڑے سپولیاں نو لاوے بھا ددری مروڑی پتھری ہر گدود دے وے جلا طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا گئے گواچے بھولے بسرے کو پھل پھور کھینچ لا توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دے وے جیت ہر میدان دی نعرہ مارے لیدا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کرتبا تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کو اس کی بن چھ حد زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر بادہ چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا ہسار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جس نو ہو جامن اسان خطا نا علی المرتضادہ ہر میدان دے وے کڑکا پا اے لکھ پڑ پونکاں جس نو کھڑا کھلوتا رنگ دے وے وٹا یا علی یا علی یا علی یا علی میری مدد کو آ دروہی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کشا علی بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ
ਦਿੱਤਾ ਪੀਰ ਉਸਤਾਦ ਮੈਨੂੰ ਇਹੋ ਇਲਮ ਪੜ੍ਹਾ, ਰੱਖ ਭਰੋਸਾ ਰੱਬ ਤੇ ਯਕੀਨ ਖੂਬ ਵਧਾ, ਕਰਮ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦਾ, ਦੁਆ ਰਸੂਲੇ ਪਾਕ ਦੀ, ਮੁੰਦਰੇ ਅਲੀ ਅਲ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ, ਹੁਦਾ ਪੀਰ ਉਸਤਾਦ ਦਾ, ਟਾਲੇ ਹਰ ਮੁਸੀਬਤ ਮੁਸ਼ਕਲ ਤੂਫਾਨ ਨੂੰ, करे हर डर खौफ तो बेपरवाह, चले हर वार इलम तीर तलवार तो लए बचा, या अली या अली या अली या अली तेरा नाम पुकारूं हर दम हर घड़ी, घेरा है दुश्मनों ने लगाओ चोट, ला इलाहा दी चलाओ इल्लल्लाह दा तीर, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश दे में गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर ढाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर ढाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश दे में गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर ढाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार कर, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश दे में गबा, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर ढाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर ढाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर ढाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए, ना अली अल मुर्तज़ा दा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवाह, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए, ना अली अल मुर्तज़ा दा मार भगाओ सारे जगत भगत सगत हनुमान को, बांध दो हर राह पहलवान जादूगर देवी दियो, जिन शैतान के वार को पल से पहले दूर भगाओ, कदम कदम पर गिरता सड़ता मरता जाए, मेरे इल्म और अमल की राह में जो भी आए, मुंद्रा शायलीदा जिन बू चुड़ैल हमजाद काफर मूजी जादूगर के हर वार ढाए, कुल हु अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद, का नेजा मूजी जादूगर का कलेजा हलाए, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम की चंगारी, जादू जनात हर मूजी जादूगर को जलाकर राख बनाए, कुल औज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नाति वन नास, की कमान से नादे अली का तीर चला के हक अली शेर जली का विरद पका के, मूजी को कहूँ देखा मेरे पीर अली के मुंदरे का कमाल, यही मेरा खंजर यही मेरी ढाल, करम खुदा से देखता जाऊं पीर अली की कारी ज़रब की चोट का तमाशा, मुंदरा अली अल मुर्तज़ा दा
ਪਲ ਵਿੱਚ ਹਰ ਦਰਦ ਮਰਦ ਸੋਦਿਸ਼ ਵਾਇਰਸ ਫਾਦਲ ਚਰਬੀ ਦੇਵੇ ਉਡਾ ਡੰਗ ਜ਼ਹਿਰ ਕੀੜਿਆਂ ਸਪੋਲਿਆਂ ਨੂੰ ਲਾਵੇ ਭਾ ਦਦਰੀ ਮਰੋੜੀ ਪਥਰੀ ਹਰ ਗਦੂਦ ਦੇਵੇ ਜਲਾ ਤਾਲਬ ਤੇ ਮਤਲੂਬ ਨੂੰ ਹੁਬ ਕੀ ਤਸਬੀਹ ਮੇਲਾ रोक टोक सब झटक दे इसी पल में दे मला गए गवाचे भूले बिसरे को फिल फोर खींच ला तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह देवे जेता हर मैदान दी नारा मारे लीदा या अली या अली या अली या अली जादूगर दी नगरी दे कर तबा तारे उसकी तोड़ उल्टी दे पलटा कलाम जुबान को उसकी बन छे हद्दे जमीन में दबा कलाम ज़बान को खिसकी बन छे हद्दे ज़मीन में दबा लावे लेब जादू टूने खन्नास नजर बदा चढ़ावे रंग ऐतल कुर्सीदा नाल मारे जंदरा हसारदा जादू कराने वाले को कारी जरब लगा सांसें उसकी रोक झटपट दे खाक में मला नाल ख्याल तका जिसनु हो जामन सान खता नाली अल मुर्तदा हर मैदान देवे कड़का पा लिख पढ़ फूका जिसनु खड़ा खलोता रंग देवे वटा या अली मेरी मदद को ध्रुई पीर मोहम्मद इस्माइल निजामी दी कुका खिदर ख्वाज नू नाल मेहतर इलियास नू सुनो फरियाद मौला अली मुश्किल कुशा अली बहके ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह ਦਿੱਤਾ ਪੀਰ ਉਸਤਾਦ ਮੈਨੂੰ ਇਹੋ ਇਲਮ ਪੜਾ ਰੱਖ ਭਰੋਸਾ ਰੱਬ ਤੇ ਯਕੀਨ ਖੂਬ ਵਧਾ ਕਰਮ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦਾ ਦੁਆ ਰਸੂਲੇ ਪਾਕ ਦੀ ਮੁੰਦਰਾ ਅਲੀ ਅਲ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ ਹੁਦਾ ਪੀਰ ਉਸਤਾਦ ਦਾ ਟਾਲੇ ਹਰ ਮੁਸੀਬਤ ਮੁਸ਼ਕਲ ਤੂਫਾਨ ਨੂੰ ਕਰੇ ਹਰ ਡਰ ਖੌਫ ਤੋਂ ਬੇਪਰਵਾਹ ਚਲੇ ਹਰ ਵਾਰ ਇਲਮ ਤੀਰ ਤਲਵਾਰ ਤੋਂ ਲਏ ਬਚਾ या अली या अली या अली या अली तेरा नाम पुकारूं हर दम हर घड़ी घेरा है दुश्मनों ने लगाओ चोट ला इलाहा दी चलाओ इल्लल्लाह दा तीर जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर ढाए ना लियल मुर्तजादा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा दिल जालम जाबर दी थी ना करो बार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवाह कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर ढाए ना लियल मुर्तजादा दिल जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना लियल मुर्तजादा
मार भगाओ सारे जगत भगत सगत, हनुमान को बांध दो हर राह, पहलवान जादूगर देवी दियो जिन शैतान के वार को पल से पहले दूर भगाओ, कदम कदम पर गिरता सड़ता मरता जाए, मेरे इल्म और अमल की राह में जो भी आए, मुंद्रा शाह लीदा जन भूत चुड़ैल हमजाद काफर मूजी जादूगर के हर वार ढाए, कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद का नेजा मूजी जादूगर का कलेजा हलाए, ला हौला वाला कुव्वता इल्ला बिल्लाहिल अलील अजीम की चंगारी, जादू जनात हर मूजी जादूगर को जलाकर राख बनाए, कुल आउज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नाति वन नास की वन्नास की कमान से नादे अली का तीर चला के, हक अली शेर जली का विरद पका के, मूजी को कहूँ देखा मेरे पीर अली के मुंदरे का कमाल, यही मेरा खंजर यही मेरी ढाल, करम खुदा से देखता जाऊं पीर अली की कारी ज़रब की चोट का तमाशा, मुंदरा अली मुर्तज़ादा पल विच हर दर्द मर सोदिश वायरस, फाजल चरबी देवे उड़ा डंग जहर कीड़े स्पोलिया नु लावे भा, ददरी मरोड़ी पथरी हर गुदूद देवे जला, तालब ते मतलूब नु हुब की तस्बीह में ला, रोक टोक सब झटक दे इसी पल में दे मला, गए ग्वाचे भूले बिसरे को फिल फोर खैंच ला, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्खीरे खलक दी हर रा, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा, देवे जित हर मैदान दी नारा मार अली दा, या अली या अली या अली या अली, जादूगर दी नगरी देख कर तबाह, तारे उसकी तोड़ उल्टी दे पलटा, कलाम जुबान कोख उसकी बन छे हद्दे जमीन में दबा, लावे लेप जादू टूणे खनास नजर बददा चढ़ावे रंग, तल कुर्सी दा नाल मारे जंदरा हजार दा, जादू कराने वाले को कारी जरब लगा, सांसें उसकी रोक झटपट दे खाक में मला, नाल ख्याल तका जिसनु हो जावन उसान खता, नालियल मुर्तज़ादा हर मैदान देवे कड़का पा, ए लिख पढ़ फूंका जिसनु खड़ा खलोता रंग देवे वटा, या अली या अली या अली या अली मेरी मदद को द्रुई पीर मोहम्मद इस्माइल निजामी दी कूका खिदर ख्वा जुनून नाल मेहतर लिया सुनो फरियाद मौला अली मुश्किल को शाह अली बहक के ला इलाहा दिता पीर उस्ताद मैनू एहो इलम पढ़ा रख भरोसा रब ते यकीन खूब अदा कर अमला दी जात पाक दा, दुआ रसूले पाक दी, मुंदरा अली अल मुर्तज़ा दा, खुदा पीर उस्ताद दा, टाले हर मुसीबत मुश्किल तूफान नू करे हर डर खौफ तो बेपरवाह, चले हर वार इलम तीर तलवार तो लए बचा, या अली या अली या अली या अली तेरा नाम पुकारूं हर दम हर घड़ी, घेरा है दुश्मनों ने लगाओ चोट, ला इलाहा दी चलाओ इल्लल्लाह तीर, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग उसका बांध होश आफाश देवे गवाह, कदम उसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए नालियल मुर्तज़ादा, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग उसका बांध होश आवाश दे में गवाह, कदम उसके तोड़ उल्टी खाट ते लठा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए नालियल मुर्तज़ादा, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग उसका बांध होश आवाश दे में गवाह, कदम उसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए नालियल मुर्तज़ादा, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग उसका बांध होश आवाश दे में गवाह, कदम उसके तोड़ उल्टी खाट ते लठा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए नालियल मुर्तज़ादा, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग उसका बांध होश आवाश दे में गवाह, कदम उसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए नालियल मुर्तज़ादा, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग उसका बांध होश आवाश दे में गवाह, कदम उसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए नालियल मुर्तज़ादा, जालम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग उसका बांध होश आवाश दे में गवाह, कदम उसके तोड़ उल्टी खाट ते लठा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए नालियल मुर्तज़ादा,
ظالم جابر دین تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گبا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضی ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضی ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش حواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضی ظالم جابر دین تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نہ علی المرتضی مار بگھاؤ سارے جگت بگت سگت ہنومان کو باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیوجن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ لیدہ جن بھو چڑیل حمزاد کافر موزی جادوگر کا ہر وار ڈھائے قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ موزی جادوگر کا کلیجہ لائے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے نادے علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موزی کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال یہی میرا خنجر یہی میری ڈال کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا مندرا علی المرتضی پل وچ ہر درد مرد سودش وائرس فاضل چربی دے وے اڑا ڈنگ زہر کیڑے سپولیاں نو لاوے بھا ددری مروڑی پتھری ہر گدود دے وے جلا طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا گئے گواچے بھولے بسرے کو پھل پھور کھینچ لا توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دے وے جیت ہر میدان دی نعرہ مارے لیدا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کرتبا تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کو اس کی بن چھ حد زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر بادا چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا ہسار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جس نو ہو جامن اسان خطا نا علی المرتضی دا ہر میدان دے وے کڑکا پا اے لکھ پڑ پونکاں جس نو کھڑا کھلوتا رنگ دے وے وٹا یا علی یا علی یا علی یا علی میری مدد کو دروہی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کشا علی بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ دتا پیر استاد مینوں اہو علم پڑھا رکھ بھروسہ رب تے یقین خوب ودھا کرم اللہ دی ذات پاک دا دعا رسول پاک دی مندر علی المرتضی دا خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان نو کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا یا علی یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر ظالم جابر دین تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے میں گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈھائے نا علی المرتضی ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے وے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈائے نا علی المرتضی
ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواش دے میں گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تیل ٹاپ، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، ظالم جابر دی تھی نا کاروبار کر، ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواز دے میں گواہ، قدم اس کے توڑ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، ظالم جابر دی تھی نا کاروبار، ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی، مار بھگاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو، باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو، جن شیطان کے وار کو، جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ، قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے، میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے، مندرا شائلیدہ، مندرا شائلیدہ، جن بو چڑیل ہمزاد کافر موزی جادوگر کے ہر وار ڈھائے، قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، کا نیزہ موزی جادوگر کا کلیجہ ہلائے، لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری، جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے، قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے، حق علی شیر جلی کا ورد پکا کے، موزی کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال، یہی میرا خنجر یہی میری ڈھال، کرم خدا سے دیکھتا جاؤں، پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا، مندرا علی المرتضی، پل وچ ہر درد مرد سوزش وائرس فاضل چربی دے وے اڑا ڈنگ، زہر کیڑیاں سپولیاں نو لاوے بھا، ددری مروڑی پتھری ہر گدود دے وے جلا، طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا، روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا، گئے گواچے بھولے بسرے کو فیل فور کھینچ لا، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی، ہر راہ علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، دیوے جیتا ہر میدان دی، نعرہ مارے لیدا یا علی یا علی یا علی، یا علی جادوگر دی نگری دے کر تباہ، تارے اس کی توڑ الٹی دے پلٹا، کلام زبان کو اس کی بن چھ حد زمین میں دبا،
کلام زبان کو کھس کی بن چھ حد دے زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر بدا چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا حسار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جسنو ہو جامن سان خطا نالی المرتضی دا ہر میدان دیوے کڑکا پا لکھ پڑ پھونکاں جسنو کھڑا کھلوتا رنگ دیوے وٹا یا علی یا علی یا علی میری مدد کو آ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کشا علی بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ دتا پیر استاد مینو یہ علم پڑھا رکھ بھروسہ رب تے یقین خوب ودا کرم اللہ دی ذات پاک دا دعا رسول پاک دی مندرہ علی المرتضی دا خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان نو کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا یا علی یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نہ علی المرتضی دا ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواز دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا دل ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے بے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے بے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نہ علی المرتضی دا دل ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا مار بھگاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بھگاؤ قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ لیدہ جن بھوت چڑیل حمزاد کافر موزی جادوگر کے ہر وار ڈھائے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ موزی جادوگر کا کلیجہ ہلائے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موزی جادوگر
کو جلا کر راکھ بنائے۔ قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے نادے علی کا تیر چلا کے، حق علی شیر جلی کا ورد پکا کے، موزی کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال، یہی میرا خنجر یہی میری ڈھال، کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا، مندرہ علی المرتضیٰ پل وچ ہر درد مر سودش ویرس، فاضل چربی دیوے اڑا ڈنگ زہر کیڑیا سپولیاں نو لاوے بھا، ددری مروڑی پتھری ہر قدود دیوے جلا، طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا، روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا، گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، دیوے جت ہر میدان دی نعرہ مار علی دا، یا علی یا علی یا علی یا علی، جادوگر دی نگری دیکھ کر تباہ، تارے اس کی توڑ الٹی دے پلٹا، کلام زبان کوکھ اس کی بند چھ حدے زمین میں دبا، لاوے لیپ جادو ٹونے خناس نظر بد دا چڑھاوے رنگ ہے تل کرسی دا نال مارے جندرا ہزار دا، جادو کرانے والے کو کاری ضرب لگا، سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا، نال خیال تکاں جسم ہو جامن سان خطا، نالی المرتضیٰ دا ہر میدان دیوے کڑکا پا، اے لکھ پڑھ پھونکاں جس نو کھڑا کھلوتا رنگ دیوے وٹا، یا علی یا علی یا علی یا علی میری مدد کو دروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواہ جنون نال مہتر الیاس سنو فریاد مولا علی مشکل کو شاہ علی بحق کے لا الہ الا اللہ محمد تا پیر استاد مینوں ایہو علم پڑھا رکھ بھروسہ رب تے یقین خوب دا کرم اللہ دی ذات پاک دا دعا رسول پاک دی مندرہ علی المرتضیٰ دا خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان نو کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا، یا علی یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی، گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دے وے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا،
ظالم جابر کافر تے قہر ڈائے نائلی المرتضی دا ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواز دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نائلی المرتضی دا مار بگھاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو باندھو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ لیدہ جن بو چڑیل حمزاد کافر موزی جادوگر کا ہر وار ڈھائے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ موزی جادوگر کا کلیجہ ہلائے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات موزی جادوگر کو جلا کر راکھ بنائے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موزی جادوگر کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال یہی میرا خنجر یہی میری ڈھال کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا مندرا علی المرتضی دا پل وچ ہر درد مرد سوزش ویرس فاضل چربی دیوے اڑا ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے بھا ددری مروڑی پتھری ہر گدود دیوے جلا طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دے وے جت ہر میدان دی نعرہ مارے لی دا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کر تباہ دل دماغ یا علی جادوگر دی نگری دے کر تباہ تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کوکھ اس کی بن چھیت دے زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر بادہ چڑھاوے رنگ ہے تل کرسی دا نال مارے جندرہ ہزار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جھٹ پڑ دے خاک میں ملا نال خیال تکاں جسن ہو جامن اسان خطا نائلی المرتضی دا ہر میدان دیوے کڑکا پا اے لکھ پڑ بھونکاں جسن کھڑا کھلوتا رنگ دیوے وٹا یا علی یا علی یا علی میری مدد کو آدروئی پیر محمد اسماعیل دامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کشا علی بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ دیتا پیر استاد مینو یہ علم پڑھا رکھ بھروسہ رب تے یقین خوب ادا کرم اللہ دی ذات پاک دا دعا رسول پاک دی مندرا علی المرتضی دا خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان نو کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر ظالم جابر دی تھی نا کاروبار دے کر دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش ہواش دے وے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ دے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش ہواش دے وے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ دے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا قدم اس کے توڑ الٹی کھاٹ دے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دی تھی
تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواز دیوے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دائے کہ جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواز دیوے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دائے کہ جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواز دیوے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دائے کہ جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواز دیوے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دائے جھٹکا شدید لگا ظالم جابر ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواز دیوے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دائے کہ جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ باندھ اس کا ہوش آواز دیوے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دائے کہ جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نا علی المرتضی مار بگاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ علیدہ میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ علیدہ جن بھوت چڑیل ہمزاد کافر موزی جادوگر کا ہر وار ڈائے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد کا ندا موزی جادوگر کا کلیجہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات موزی جادوگر کو جلا کر راکھ بنائے قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے نادے علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موزی جادوگر کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال یہی میرا خنجر یہی میری ڈھال کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا مندرا علی المرتضی پل وچ ہر درد مرض سودش ویرت فاضل چربی دیوے اڑا ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے بھا ددری مروڑی پتھری ہر غدود دیوے جلا طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دیوے جت ہر میدان دی نعرہ مار علی دا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دیکھ کر تباہ یا علی جادوگر دی نگری دے کر تباہ تاریں اس کی توڑ الٹی دے پلٹا تاریں اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کوک اس کی بن 6 حد زمین میں دبا کلام زبان کوک اس کی بن 6 حد زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر بادا چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا ہسار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جس نو ہو جامن حسان خطا نا علی المرتضی ہر میدان دیوے کڑکا پائے لکھ پڑ پھونکاں جس نو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا یا علی یا علی یا علی یا علی میری مدد کو آدروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کوشا علی بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ دتا پیر استاد مینوں اے علم پڑھا رکھ بھروسہ رب تے یقین خوب ودا کرم اللہ دی ذات پاک دا دوار سلے پاک دی مندرہ علی المرتضی دا ہدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل تو فن کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا
یا علی یا علی یا علی، تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی، گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ، لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کارتبا، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے اڑا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کارتبا، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش واش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواش دے وے گنوا، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضیٰ دا، مار بگاؤ سارے جگت بگت سگت، ہنومان کو باندھ دو ہر راہ، پہلوان جادوگر دیوی دیو جن، شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ، قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے، میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے، مندرا شاہ علیدہ جن بو چڑیل حمزاد کافر مودی جادوگر کا ہر وار ڈھائے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نظام، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نظام، موزی جادوگر کا کلیجہ ہلائے، لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری، جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے، قل اعوذ برب الناس کی قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے، حق علی شیر جلی کا ورد پکا کے، مودی جادوگر کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال، یہی میرا خنجر یہی میری ڈال، کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا، مندرا علی المرتضیٰ دا، پل وچ ہر درد مرد سوزش وائرس فاضل چربی دے وے اڑا، ڈنگ زہر کیڑے سپولیاں نو لاوے بھا، ددری مروڑی پتھری ہر گدود دے وے جلا، طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا، روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا، گئے گواچے بھولے بسرے کو فیل فور کھینچ لا،
توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دیوے جت ہر میدان دی نعرہ مار علی دا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کر تباہ تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کوک اس کی بن چھے حد دے زمین میں دبا لاوے لیب جادو ٹھونے خناس نظر بد دا چڑھاوے رنگ ہے تل کرسی دا نال مارے جندرا حسار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جسنو ہو جامن اسان خطا نا علی المرتضی دا ہر میدان دے وے کڑکا پا اے لکھ پٹ پھونکاں جسنو کھڑا کھلوتا رنگ دے وے بٹا یا علی یا علی یا علی یا علی میری مدد کو دروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکا خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کشا علی بحق لا الہ الا اللہ پیر استاد مینوں ایہو علم پڑھا رکھ بھروسہ رب تے یقین خوب ادا کرم اللہ دی ذات پاک دا دعا رسول پاک دی مندر علی المرتضی دا خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان نو کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا یا علی یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی گیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دی تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دین تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے میں گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دین تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دین تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دین تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دین تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دین تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا ظالم جابر دین تھی نا کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہوش واش دے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا مار بگاؤ سارے جگت بگت سگت ہنومان کو باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ علی دا جنبو چڑیل حمزاد کافر مودی جادوگر کا ہر وار ڈائے قل ہو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ مودی جادوگر کا کلیجہ ہلائے
لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری۔ جادو جنات ہر موذی جادوگر کو جلا کر راکھ بنائے۔ قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موذی کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال، یہی میرا خنجر یہی میری ڈھال، کرم خدا سے دیکھتا جاؤں، کرم خدا سے دیکھتا جاؤں، پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا، مندرا علی المرتضی پل وچ ہر درد مرد سوزش وائرس فادل چربی دے اڑا، ڈنگ زہر کیڑے سپولیاں نو لاوے بھا، ددری مروڑی پتھری ہر غدود دے جلا، طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا، روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا، گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، دیوے جت ہر میدان دی نعرہ مارے لی دا، یا علی یا علی یا علی یا علی، جادوگر دی نگری دے کر تباہ، تارے اس کی توڑ الٹی دے پلٹا، کلام زبان کوکھ اس کی بن چھ حدے زمین میں دبا، لاوے لیب جادو ٹونے خناس نظر بادا، چڑھاوے رنگ ہے تل کرسی دا نال مارے جندرا حسار دا، جادو کرانے والے کو کاری ضرب لگا، جادو کرانے والے کو کاری ضرب لگا، سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا، نال خیال تکا جسنو ہو جامن اسان خطا، نائلی المرتضی ہر میدان دیوے کڑکا پا، اے لکھ پڑ پھونکا جسنو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا، یا علی یا علی یا علی یا علی میری مدد کو آ، دروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں، خضر خواج نو نال مہتر الیاس نو، سنو فریاد مولا علی مشکل کشا علی، بحق لا الہ الا اللہ محمد الرسول